آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله تبارك وتعالى، وخير الحديث هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أجارني الله وإياكم من النار. معاشر المسلمين، موضوع خطبتنا اليوم ساعة الندم. وبلين كي خن إسلاما إيجار ربي خي فارفدني نبي خي الرتي نجيا رحمة بوفدني خطبة خي خن الراتي وجين قوة لسم برسيسو يروشي ناجا. عباد الله، حياكم الله وبياكم وسددكم على طريق الحق خطاي وخطاكم. ثم ونسأل الله العظيم رب العرش الكريم أن يرزقني الله وإياكم في دار كرامته إخوانا على سرر متقابلين. فيا عباد الله، ساعة الندم التي قد تمر على الإنسان كثيرة منها سعاشينا تنجام تنرب لينكيا خن المنا ما هندنو يسير دفور أفتاو سعاشينا تنرب لينكيا تن المنا ما هند إن شاء الله تكو تكو تهولا يتردو أفتيس الران تنرب لينكيا يرو ليشينا تن المنا ما خيزت شينا ورافتاو تك تكا يسير تكبتو كبتي جو خطبة خينيا قرني ولله الودافدم. فيا عباد الله، ساعة الندم لا يجلس الإنسان إلا وإلا ويتذكر معاسيه وذنوبه. وبلينكي المنا ما دب ساعة قرتي شيناتنا يادة ملي تكون إسا تيسما نجي آخرة قد انتاو قويا قرتي خيست دلاوي قويا قرتي وبلي سغيا خيست قرتي بديد لقي حنق يادة تكون إسا المنا ما وبليان كي نجي أركتشوران تاو آخرت كلنا مقبلون عليها. هند خين وبليان كي ساعاتنا كنا مرافتين قناف وبليان كي خطبان كي خن الراوني سين دبي رتي ديمتو يرو ليشيناتي يچو يا وبليتي تيا تنغرتي دويد شبكة غبادا تن فيسبوك غبا وانغرتي لمي تيتين ملي وان سين ملي قام في دبدي شبكة غبادا وبليتي تيا وانا غرتي حاسويت ساغرتي وان خيستي دلويت ساغرتي بدي خيستي حاسويت تنا غيا تو كوي راشينا ورافتيس يا وبليتي تيا تنغرتي تيك توك رتي قامسي كلا بافتي عربي سي تنغرتي وان برو اتقام فتو وان برو غرتي فول ربي درتي وغوني في غرتي كانيا ورافتيس وان غرتي وغو المان كيسي دوبا فيديو اتي غرتي وان انتان الرتي مرتي المان كي اغرودا خيستي اغرن والله دوبا اغرتي كانيا ورافتيس فولدوري ربي تمالو مهمة شفتيس وبليتي تي توبدو سنجاني ديدي كيف قچيلي سنجاني ديدي يوم قچيلو داتيس سعان شينا وبليانكي ساغرتي ور صلاه دي خيستي شينا ورافتاو سعان شينا وبليانكي ساغرتي ور نمزلمه الظلم آخره ندم بودين ظلمين بودين سي شينا يا ور نمزلما جرو بودين ظلمي غياني في غلتي تمر غيا خيتي مال دورافتيس ور نمزلمه وندي شينا وفتا ور زنا دلغ وندي شينا وفتا ور فرشو دغ وندي زينا شينا وفتا ور غرتي وبليان كي خيست ربا نياتو وندي وبليان كي سا خيست شينا دورافتاو ور غرتي خيست غمبو نياتو سا خيست شينا ورافتاو غيا ربي خيتي والقنمت مالو مجچو تيسو بلي سغي مالو مجچو تيسو بليتي. فيا عباد الله، الظلم آخره ندم وبليان كي ظلمي بودين سي شينار. فيا عباد الله، ساعة سوف تأتي على الصالح والفاجر ساعة الراس ودم ساعة غارينا ماتي زردو فورافتيس ساعة نمني حماني زردو فورافتا وبليان كي ساعة سوف تأتي على الصغير والكبير ساعة كان كينيا كنا مورافتاو ساعة قدان كينياس كنا مورافتاو يرون الراس ودافتم ساعة سوف تأتي الأغنياء والفقراء ساعة غرتي دوريين بياتي في مسكين اللي كنا مورافتان ساعة شينات ربليان كي Innahaa saa'a aboo isiin tun sahaadha. Ergamaan Rabbii sallallahu alayhi wasallam maa min ahadin yamuutu illaa nadam. Ilmi namaa tokko guduu sheenaan duu malee hin taane. Qaaluu wamaa nadaamatuhu yaa rasuulallah. Akkana jedhaniin duba sahabaan ergamaa Rabbii. Maali sheenaan nama du'u yaa ergamaa goytaa jennaan. In kaana muhsinan nadama allaa yakuuna izdaad. Warri gaarii dalagees ni sheenawa. Warri badii dalagees ni sheenawa. Warri gaarii dalage akkamittiin hin idaatiniif sheenawa. Warri hamtuu dalage maaliif hin dalageef sheenawuudhaaf ta'a jee ergamaan Rabbi. Fayaa cibaadallah in kaana musii'an nadama allaa yakuuna nadha. Fakayfa haalul musii. Warri hoggu gaarii dalage sheenawu. Warri badii dalage faan maal ayyaadha obboleeyyan kiyya. Fayaa cibaadallah asxaabu nadami kharajuu min addunyaa sifra alyadayn. Sifra alyadayn. Warri gartee obboleeyyan kiyya sheenaa dalagu. Saahiboonni sheenaadha. Duba obboleeyyan kiyya warri sheenaa warra harka qullaa addunyaa tanarraa fe'atee warri sheena'uudhaaf ta'u warra harka qullaa salaata osoo hin qabne qabeenya Rabbi itti kannerraa osoo hin sadaqanne odoo zakkaan baaf baatii ramadaanarraa osoo qoodan furan warra harka qullaa ba'usani warri sheenaadhaan obboleeyyan kiyya akhiraa ga'u. Min rahmatillaahi jalla jalaaluh. Rahmata Rabbiin ardii tanarra ballise kanarraa warra harka qullaa bahanii duwwaadhaan galani. Sa'aan sheenaa sa'aatii ibaadaa keeysatti dhiifte. Saa'atu nadam nadamu saalihiin alaa fawaati xaa'a. Sa'a gartee keeysatti ibaadaa lakkifne tan gartee guyya salaata lakkifne salaata asriitiif sheena'uudhaaf teenyu. Maalumaafiin jummaa har'aa irraa qoodan furatin ijee guyya warri har'a jummaa irraa hafe keeysatti sheena'uuf taa'u. Sa'aan sheenaa sa'aa tana obboleeyyan kiyya. Wamaa saa'at waman sa'ati nadam obboleeyyan kiyya sa'aa sheenaatirraa. Nama tokko jira Haatim al-Asammi jedhanii alayhi rahmatullah. وهو رجل صالح فاتته صلاة العصر. قربا جايبات خن صلاة أسري سدبرت. صلاة أسري سدبرت دوبا قربان كن صلاة أسري خناف. قد تايبوي فنظروا إليهم وهم وكانوا قلة. قربا نما هدوت دوبا بويتش ساخنا دوبا إسا سبر سيزوف جتشت رفه. أمتا خنا خيسا سلا بايين فدينيني وكانوا قلة أمني واتكشوب بليانكي. دوبا قمال جين الردي فبكى حاتم العصم منكم بوي جايبا بوي ما يبكيك يرحمك الله. أبو رحمة سياغر مال تسيبوش سينان. قالوا لو مات ابن من أبنائي لأتى أهل المدينة كلهم. وسئل مانك يرى نم تكو نرى دواني غندي خن تكو منت نفجي نما يودفني تازيانة تيسيسا. لكن جي قربان كن والله والله الموت أبنائي جميعا أهون عندي من فوات صلاة الجماعة. ilmaan kiyya hunda dhumuutiitu salaatul jama'aan na dabrurra laafaadha jee. Nama salaatul jama'aan na dabree taaziyaana dhufuun dhabe jee obboleeyyan kiyya. Silaa har'a ilmaan kiyyarraa nam tokko du'anii gandi kun nam tokko manatti nafu hundi dhufanii taaziyaana teessisan. صلاة عصر ندبرت نما تازيانا تيسسون نبي حاتم العسمين أحبابي ميغدي كبالا لا أبلينكي. عباد الله، ندم لأنه ترك الطاعة وندم لأنه ارتكب المعصية، فهذه من ساعة الندم. أبلينكي والنيس نبتشوك أبدا شينا لتن شينا لغات نمني سلان نيسا دبرت فول ربي تشينا وفتا هقو لبون الرابات شينا وفتا هقو قبري قسين شينا وفتا هقو نكيري منكري ولا قري شينا وفتا دريك يا ما شينا وفتا كير سراج شينا وفتا قويا جهنم قالوا شينا ولافتا. أبلينكي يا ربنا في أمة خين اللي نجانو بس. أحبابي في الله، سعان شينا تتيان ساعة الاعتدار سألبون مرابات إسنتني الساعة شينات ومن ساعة الندم. فيا عباد الله، كلنا مقبلون عليها وكل منا سوف يأتيه الصالح والفاجر. قارين كينياس ندو بدان كينياس ندو نما يوسع دوا سنكون مودافتا هدا دوا والملك والفقير موتون نيز ندو جلا ديمتو نيز ندو مسكين ندو دريس نيز ندو العظيم والحقير غرغدانيس ندو تتكانيس ندو. وبلينكي كل منا سوف يقدم عليها. ما هذه الساعة؟ ما لسانك أنا وبلينكي Sa'aan akkanaatun maaluma obboleeyyan kiyya? Innahaa sa'atul mawt, sa'a du'aatii bar obboleeyyan kiyya. Namuu duudhaaf ta'a. حيث يقول عز وجل: وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت. Lubbuun takkalleen biyya keessa duutun beeytu. Lubbuun takkalleen ni karoorfatti malee waan boru daleeydun beeytu. Lubbuun takkalleen guyya duutun beeytu. Yaa Rabbi subhaanahu wa ta'aalaa, obboleeyyan kiyya, guyyaa san warra shahaadaadhaan asirraa galinaa fi isniis Rabbi nu haa taasisu. أحبابي في الله، كثير من الناس باتوا ولم يروا ضوء الفجر التالي، وكثير أشرقت عليهم الشمس ولم يدركوا مغيبا. Ilma namaa hedduun ni jira obboleeyyan kiyya, nama hedduudha duba kan gartee guyyaan haala nagiyeteen guyyaan isaaf bari'e, laakiin aduu har'aati arge malee kan dukkana edenaan agarre nama meeqaamtamii kan guyyaa kana keessatti Rabbi subhaanahu wa ta'aalaa qanii isaa gabaabse obboleeyyan kiyya. وهل للإنسان إلا هكذا. Ilmi namaa akkana malee waan biraa qabaa? Kan nagiyaan oole halkan keessa kutaa, kan nagiyaan bule guyyaa kana keessa kutaa. وهل للإنسان إلا هكذا. Ilmi namaa akkana malee waan biraa qabaa? Mee as kennaa obboleeyyan kiyya. ميت بليل أو نهار, yookaa guyya du'aa yookaa halkan du'aa. ينتظره الموت من أين يقبل. Duuti eessaan na dhuftii firraa eeguu malee ilmi namaa waan biraa qabaa? Mee kamii keenya nu kana keessaa kamtu halkan du'aa, nu kana keessaa kamtu guyyaa du'aa? Beeynaa obboleeyyan kiyya? Wallaahi hin beeynu, tokkolleen keenya hin beeynu. Balaa tasaatiin kunnamoo moo firaasharra kunnamoo moo jihaada kunna? Kamii keenya ka beeku obboleeyyan kiyya? Garuu wanni Rabbi irraa kajeelu ruuxii teenya obboleeyyan kiyya diin isaatiif baasuudha. Rabbin waa waafaqu duba. أحبابي في الله، ساعة الندم, sa'aan sheenaa, sa'a gartee yeroo har'a keessa jirtu faayidaan alatti fitte, isiin tun sa'a sheenaat. Akki يا ابن آدم تؤدي كل برزقك. Guyyaa hunda Rabbiin si masruufu jira. وأنت تحزن, ati garuu ni cinqatta. وينقص من عمرك, garuu umrii teetirraa guyyatti waatu irrachu jira. وأنت لا تحزن, ati garuu hin cinqattu. Umriin tee xiqqaachuudhaaf hin cinqattu, qabeenyi kee masruufni kee xiqqaachuudhaaf cinqatta. Yaa obboleessa kiyya, ما يطغيك وعندك ما يكفيك. Wanni si harka jiru siin ga'uu Rabbi bola si gallakkise, jallinaan aakhiraa galuuf teeysaa maa if hin dhaqqabne jaan. فيا عباد الله، حسن البصري عليه رحمة الله, عالم guddaa isin beeytan obboleeyyan kiyya, يا ابن آدم, akkana jee Hasan Albasriin: يا ابن آدم, يا ابن آدم, yaa ilma Aadam, إنما أنت أيام, ati bar guyyaadha, guyyaan kun ni deema je. إذا ذهب يومك ذهب بعدك. Guyyaa hunduba walqinni isaa arraan tanamma walqinni isaa kutee jira, walqixa tokko hafee jira. Atiis akka guyyaa kanaatii hubadhu, cinaan umrii teetii kuttee cinaan si hafee maal dalagatte jee Hasan Albasriin عليه رحمة الله. رب رحمة وربي haa guruuf obboleeyyan kiyya. ساعة الندم, ندم تتذكر فيها يوم أن كنت تسمع المؤذن. Obboleeyyan kiyya, duba sa'aan sheenaa, sa'aan jaamtutun sa'a gartee gariin keenya sa'a hogguu mu'azzinoonni masgida irraa azaanan azaana dhageenyu. Garuu obboleeyyan kiyya, يؤذن لصلاة الفجر, kan salaata subiitiif mu'azzinoonni keenya azaanan, ثم وتستيقظ لصلاة الفجر, kan silaa namni Rabbitti amane hunda salaataaf ol kee dhaabbatu keessatti ciifne san sa'a sheenaatii quba qabaadhu obboleessa kiyya. ثم تقول أصلي بعد طلوع الشمس. Sa'a gartee eega aduun baateen sagada qabbanti tun namiidhuun ooltu jennee keessa ciifne, sa'aan tunis sa'a sheenaan nu ta'uudhaaf teessi obboleessa kiyya. تتذكر يوما من الأيام, guyyaa tokko yaadachuudhaaf teessa, كنت تسمع الصالحين, guyyaa gartee haasawa babbareedaa, da'awaa babbareedduu dhageesse kan keessatti yaadachuudhaaf teessuuf fuulduree kee jira. ينادونك فلم تستجيب لهم خست للبني أبو خيسلات خذ دعوة رقيفد خذ مسجد لك سنجاني قبلوا ضد قيا سيادة شرافتيس تتذكر يوما من الأيام قياتك قيادة شفتيس تسمع مجالس الذكر تيسما ذكري تاراتا يا دچوراف تيسا ناف جمد قيا دعوة رقيفد تخن قيا دمخيتي نمني الدنيا ترى قلنجر ناف خطبد قيا راخن قيا خيستي دعوة رسول رقيفد تخن قيا كلام رحمن كيستي رقيفد تخن خطبينا خايوب بليسغي قيا الدنيا راقل وفديمتو خيستي خيستي دعوة راتنا يا دچوفتيس تتذكر يوما من الأيام فتولى هاربا يا ور دعوادده يا ور والرب جب ملي والرب جالة دلقونيسه قيا تقوب ليسغي يا دچوفتيسات اللين يوما من الأيام كنت تأكل الربا يا ور ربانيات إسر اللي يا دچوفتيسن ساقيست ربانيات تنمال قوتن أبلينكي ربنا جانو حاباس وانا إسر اللي تتذكر يوما قيا تقو يا دچوفتان تستأذئ بها للدين يا ور دين ديمتي ور كشناغور يا ور درسك كشناغور ويا كيستي كشنا ديني قوتسن أبلي صغية يا دتشوف تيسا مال قوت وفي تلك الساعة يروسن كيستي تنظر حولك نمسجنا جرولالت فإذا الأم تبكي عليك هاتي تيتا سيف جتشبوتشي لكن أتروي سرابه رافدين تنظر إلى زوجتك جارتي تيتليف مقالة ما لالتم ملتا قد اهتدنت ابنتك الموت لالتماس تلفانف جفيتو أبانك يموت وهو يبكي عليك مشاختك قال لي نقرتو بلي صغية ابنك الصغير قد رمى نفسه عليك مشاختك خلفانف تمغرته وهو قد جاء الطبيب وهو يبكي متانكيتي كان كن بويا وهو يقول أبي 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 أكن جي ويباخية ويباخية جي جولتي تسرتي بوچوغر أجرو رافتيس قويا أكنا فول دري خين يجر قويا انتلتي تسيف جتشبوش قويا علمي خيسيف جتشبوي يا أبلي صغية قويا خنا لالي ساعتنا لالي قر ربي خيدي ديبي مالو متات ولا تستطيع أن تجيبه براتي ديبي خنون دنديسو قويا سنكيزت لا فتي الرمن خيلمه هركي خيلمه كامن خيلمه وقد جاء الطبيب أبلينكي أولي قفيقة ولا سغيتيف دكتور تقرا فدن فدن سر دابن دو أبلينكي وأنت تنظر وتعلم أن الفراق قد أتى إذا أنا أورياني ملي أتي قيانكي قوة جرته سانكي قوة جرته سانتي سادواته بتجرته أبلينكي تنظر إلى إخوانك أبلينكي خسر قداتي في خسرتك والرسيف جتشا جنكتو والريل مانكي رقنا يتديم وديمت إذا الله تملي يبكون وينوحون نقدود السيف جتشا هقوة روحي سرابة وراف ديمتو سن نبويا تنظر إلى من حولك نمسي مقاجر هنده إجلو بوبا بافتل لله نمتكو إسان هم في واد آخر وأنت في واد آخر إسان لقى براجرا أتي لقى براجرت فإنا لله وإنا إليه راجعون خنا جارسي تقوى سجا ما بال القدمين قد بردتا أبو قربان كبناوي ما يربي سالم لا لا جا أتجلاو الكبرويته الكفين لا تستطيع أن تحركهما هرك خيل لا لا سوتشي تكن كبدوتي ادوروي تسرابو جروب بليسقي فإنا لله وإنا إليه راجعون أنا إسنيس ورق رسادي بي رب نهاتايسو ور دين إسلام الدلقي علي دين إسلام بلو رب نهاتايسو عباد الله الجماعة رحمة والفرقة عذاب من شذ شذ في النار. بارك الله لي ولكم في القرآن العظيم ورفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم إنه هو الغفور الرحيم وهو البر الكريم. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، ثم الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن أتباعهم ومن والاه. أما بعد، معاشر المسلمين، استعدوا لساعة هذه اليوم. Obboleeyyan kiyya, sa'a guyyaa arraa keessa jirru tanaaf haa qophoynu. Sa'aan ilmaan namaa sadii, sa'a reefu quttee fi tamma keessa jirruu fi tatti aanu tana keessaa sa'aan teenya takka ta amma keessa jirru tana. Guyyaan namaa sadii, obboleeyyan kiyya, guyyaa kalee, guyyaa har'aatii fi guyyaa boruuti. Guyyaan kalee waan kuteen kute, guyyaan boruu ganatti aana achi geenyuchi ga'u baannu Haaliqa kan beeku, laakiin guyyaan keenya guyyaa har'aatii keessatti khayrii haa daleynu. أحبتي في الله، معاذ بن جبل رضي الله عنه وارضاه، الوفاة لما حضر لمعاذ بن الجبل، guyyaa معاذ بن الجبل duuti dhufte maal jee, obboleeyyan kiyya? معاذ بن جبل jechuun saabticha guddaa, obboleeyyan kiyya. معاذ بن جبل jechuun, obboleeyyan kiyya, turjummaan ergamaa Rabbi, saabticha guddaa jaliilii saniitu maal jee, obboleeyyan kiyya? ماذا كان يقول? Akkana jee duba, guyyaa duutii itti dhufte, guyyaa du'a isaa akkana jee saabtichi guddaan kun: أعوذ بالله من ليلة صباحها إلى النار. Way halkan halkan, wallaahi, ganamni isaa ibiddaatirraa Rabbittiin maganfadha je. Halkan ganamni isaa ibiddaa, halkan kana keessa duutee guyyaa kana keessa si awwaalanii ibidda galu, guyyaa duba halkan isaa ibiddaatirraa isa Rabbittiin maganfadha je. Guyyaa kana keessa duutee halkan qabri galu, wallaahi, keessummaan keessummaa hundarra jabduudha, obboleeyyan kiyya. Keessummaa dura halkan qabrii galanii tana quba qabaadha. Namni halkan san najaa bahe, وما أيسر وما بعده أيسر, wannichi boodaa hundi laaftuudha. Rabbi najaa nu haa baasu ummata keenya. أحبتي في الله, obboleeyyan kiyya, تتذكر يوما من الأيام, guyyaa sa'aa gartee ruuhin sirraa ba'uu deemtu san keessatti wayaadat يوما مررت على المنكرات والذنوب, guyyaa gartee munkararra dhufte, guyyaa gartee badii adda addaarra dhufte, ولم تنكرها. لم تأمر بالمعروف? Kan gartee munkarri wanni isinitti jirtan tun badiidha jettee harka namaan qabin, maaliif gartee toltutti hin ajajin, maaliif hamtuurraan dhoorkin janii guyyaa keessatti dubbatanii gaafii tanaaf deebisaa qopheeffachuu qabduutu fuulduree keenya jiru, obboleessa kiyya. أحبتي في الله، لم تتكلم في سبيل الله? Yaa ilma namaa, ani muslimeet guyyuma tokkollee taatu diin Rabbiitiif dubbattee beeytaa? Fuulduree keeti guyya siin jaansan anaa fi ati deebisaan teenya maal ta'uu teesse? Yaa ummata keenya, ummata deebisaan